نابي خدي مازن الدلوان من بين حاضر إن شاء الله بحث جروب بوليسية كوديكين أو جي انستال كرنا سوفت وير هيك بقول محاضرة شوي ما بحث كان جروب بوليسية كر بقول جروب بوليسية تتاب كار إينان عن أمشين كار بين بوندي أم كنترول السر يوزرو كلاينت تدخل بكين هيك الوانش تتقرين طبعا كهمو كمبيوتر هيك بي اس تي بي اي طبعا سوفت وير سوفت وير وقت انستال بكين لازم كمبيوتر بتشي بريكا سي دي كي يعني فلاش ميموري كي يعني يو اس بي درايف كي بيتن ام بريكا اوانا سوفت وير خو انستال بكين اني جي بريكا نتورك بلام دبيت كمبيوتر بتشي وقتی تو کامپیوتر سوفتویر انستال کی هم تا وقتی که زور پید ویتن هم ماندیبونه که زیدهش بویا هم اگر برکا گرو پولیسی انستال بکن اف وقتی هنه زور بوما دیگره کم بیدن و آو ماندیبونه که زیدهش نامینیدن چون که طول ایک کامپیوتر تنه دو پاکیجه که انستال که خلاص اندامو کلانتی تا وقتی تنه ناف اوه شوله دا آنمش بین بجین رابط الدومين تبان بم جوين الدومين بن أبو اوتوماتيكيا دهن اف سوفتوير دبوينا انستال كن ام افرو چوا سوفتوير كي انستال بكين ام چينا جورو بوليسي مانجمنت طبعا وقتا چينا جورو بوليسي بريم چينا جورو بوليسي مانجمنت لازم اما چا بيت ما سوفتوير كي بيتن او سوفتوير دوت ام اس اي بيتن باشه دوت ام اس آی بیت مگود زوربای سوفتویر آن وقتی سوفتویر تتن اکستنشن آوی چیه دوت اکس ای و زوربای ما سوفتویر چیه این ورژن اگای دوت ام اس آی یا مایکروسافت اینستالر باشه اوی سوفتویر لازمه بکنه فولدره که دا اوی فولدره هم بین چه بکن شیر بکن رایت کلیک پروپرتیز شیرینگ advanced share وبجينا permissions everyone read خلاص اوكي باشا بشتينجي ما تشي هاي ما هاي security بين securityش everyone خو تدونية ام edit كين ام everyone جوريت اختم بين everyone تدونية لازم ام شو بكين ام add كين ام بجينا edit و add everyone check names about everyone okay وابا permission by default read and execute this folder contains reads ابا apply باشا اوكي هم ساكنه بك يرورك apply اوكي تمام بشتي ام بين general on sharing الشيرينج چه ببین پاثه ابی فولدره ببین یعنی بی سوفتوری ببین بو چون که وقتی هم تینه ناب گروه پولیسی دارم پیوستی پی بیدن کوپیم کلوس تازه همچینه گروه پولیسی منیجمنت الگروه پولیسی منیجمنت الجروب طبعا وياك ما بيتن او كمبيوتر ادمان او يوزر ادمان نافذها بين باشان ام بين سيرفي وياك او جروب بوليسي درس بكين انكو بيجين تطبيق بكين اگر تدفيتن تو سوفتوير انستال كي بالكمبيوتر لازم وياك تهابي شو تدابيتن كمبيوتر تدابن مالرا ويا كاي كلاينتس كمبيوتر ميد نابه ويا دا ام رايت كليك سر كلاينتس كاين و create a GPU in this domain وام بيجي نابه software ابا software بيتم باشه software ابا installation software installation اوكي باشه ام بين ابا جروب بوليسي edit كاين وقت ما edit كر همچینه computer configuration باش دینا policies باش my settings باش my right click search software installation right click و بيجي new package النيو package لازم هم چه بدینه پاثه اوی سروری بدینه اوی مای باشه پاسه سروری بدینه آن اره تو بچی براز که و بینی آنجی او پاسیتا ما کپی کریم باشه او پاسه ما کپی کریم امره را داخل بکی
بینین ایره داخل بکن و بجین اوپن باشه وقتی اوپن کردی سر دبتا سوفتویرت سوفتویرت ناف اوی فولدری چه دا سوفتویر ما اینس شیر کرین بجین اوکی اسايند معي وادفانسد معي ادفانسد اخترت ادفانس اختيار كر اكيد انت اوبشن زيادة هبن اكل وان اوبشن ابجريد تاعي ابجريد اخترت ادفانس سوفت وير تاع ابجريد طبعا ابجريد ريكا انترنت تكرن تو شيء باكيج ابجريد بيني والسر سيرفر خدا بني وبريكا جروب بوليسيه كي بده همو کلاینت خو همو او سوفتوری سروا کلاینتا پریکا سرورت دینا ابگرید کردن نه پریکا اینترنتی زانی وقتی چشت پریکا اینترنتی کردن احتمالا مثلا تقل ابجريد مثلا ومسائل السكيورتي وتشتي هو عندك تشتي هي بيت داخل بيتن عن صوت مثلا برامجك بيجين ميل ويرك بيتن عن فيروسك داخل بيتن هموش سكت داي ما هي ابجريد ما هي موديفيكيشن ما هي ديبلويمنت ما هو هي اگر ما ادفانسد اختيار كده طبعا الديبلويمنت ما اسايند بيتن هو ده خلاص بله بس بوچه ما ادوانسد هل بجار چون که اموان اوپشن دی ببینیم وکی اپگرید و مودیفیکیشن و آنها باشه تازه اول سوفتوره که ما دست نشان کرد که بیت اینستال کردن همچین کامپیوتر اخو آن اوی کلاینت ها اتناف اویو یا کلاینتت مدا امی ریستارت کن وقتی ما ریستارت کرد انشاءالله ده چه بیتن سوفتوره که خودت اینستال کردن که چه بو سوفتوره ما گوگل کروم پشتی کامپیوتر ریستار بیتن او گروه پولیسیه دی سروی کامپیوتر ایتا اپلای کرن دیتا جیبه جی کرن وقتی گروه پولیسیه تا جیبه جی کرن چیه گروه پولیسیه بریتی ال انستال کرنا سوفتویر گوگل کروم یعنی سوفتویر گوگل کروم دی بو کلاینت جا کتا 10 کلاینت و 100 کلاینت و تا چند کلاینت هبن چند کلاینت اتنافه اویده هبن او تا گروه پولیسی سر جیبه جی کرن سروان کلاینت همو او سوفتویر دیتا انستال کردن یعنی جاتی تو بچی کامپیوتر دا بنشی و سی دی که دانی آن فلاشه که بینی آن نظام چه بکی حتی تو سوفتویر انستال کن گروه پولیسی که چی کن و همو دین انستال کرد باشه ما گوگل کروم چرا ریستار نمون؟ بله ریستار بود چه؟ کامپیوتر ما ریستارت کردی؟ با ریستارت کنی با مشکلی نه؟ نه آخر خود بید بیت اینستال کردن تمام در جامعی خطوات اینستال کردن سوفتوری ابی شیوینه تو یکی سوفتوره که اینستال بکنی تمام در شو işte server ama aynı sorgusu server Evet, Google Chrome'a که زیاده بود باشم و گوگل کروم هاتا اینستال کردن سر اوی کلاینتا و گروه پولیسی سر جیبه جیکش